یک تابعی شفیع الاصبحی امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کرا کیتیں، صحیح حدیث توکا موجود ایں کہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آئی ءَ جست کاں کہ تئی کرا چشیں حدیثی ہستیں کہ آ حدیث تو چہ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اشکتا؟ شفیع الاصبحی گوشگا لگی، جی ہاں، ما یک رندی مدینہ مسجد توکا اتکاں، ما چارے مچی میڑی مردم یک جاگہ، تو ما اتکاں، ما چارے جست کو اے کئیں؟ گوشی ابو ہریرہ درس حدیث دیگائیں، چہ اچ درس حدیث چہ بعد مردم شنگ بتا، من و ابو ہریرہ یک جاگہ تیں، ہمے تابعی گوشگائیں، من جست کو کہ ابو ہریرہ، تو چوشیں حدیثی ہستیں تئی کرا، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ اشکتا؟ ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یک سارتیں ساہے کشتی، لوٹتی کہ ما اے حدیثا بیان بکناں، گوشتی ہو، پدا ابو ہریرہ بے ہوش بی۔ پدا کمکیا بعد ابو ہریرہ کہ آ ہوش توکا کیتیں، شری حالت توکا کیتیں، پدا گوشگا لگے ہو کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک حدیثی اشکتا، اور پدا ابو ہریرہ بے ہوش بی۔ سے رندا ابو ہریرہ ہمے کیفیت بی، اور سیمی رندا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یک سارتیں ساہی کشیت، ہوشا کیتیں اور گوشگا لگی، جی ہاں، ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا چہ یک حدیثی اشکتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے حدیث بیان فرمائینتا کہ قیامت روچا درستاں چہ پیسر جہنم گرم کنگ بی، درستاں چہ پیسر جہنما دور دیگ باں سے قسم مردماں۔ یکے ہما قاری القرآن کہ آئیا قرآن ونتگ و وانینتا، دومی ہما شہید کہ آئیا وترا جنائینتا اللہ راہا، سیمی ہما سخی و مالدار کہ آئیا وتی مال خرچ کتا۔ درستاں چہ پیسر اے جہنما دور دیگ باں۔ چی واسطہ درستاں چہ پیسر دور دیگ باں؟ اشاں گوشگ بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا حدیثی وڑا فرمائیں کہ ہما مالدارا گوشگ بی کہ تو منی واسطہ چی کتا؟ آ گوشی من مال بتا، من تئی واسطہ خرچ کتا، مردماں داتا، غریب و فقیراں داتا۔ اللہ تبارک و تعالیٰ گوشی ضرور تو خرچ کتا، مردماں داتا، غریب و فقیر سیر بتگاں، بلے تئی نیت مردمانی واسطہ بتا، دنیا بتا کہ مردم ترا دنیا توکا واہ واہ بکناں، مرچی منی کرا تئی واسطہ ہچ نیستیں، جہنم دور دیتی۔ قاری القرآن ءَ جست کنگ بی تو چی کتا منی واسطہ؟ گوشی من قرآن ونتگ و وانینتا، سکتگ و سکارینتا۔ گوشی ضرور تو اے کار کتا، لیکن ترا جہنم ءَ دور دیگ بی ہمے واسطہ کہ تئی نیت ہمے بیتا کہ مردم منا شیخ بگوشاں، منا عالم بگوشاں، منا قاری صاحب بگوشاں، منی واہ واہ بکناں، تئی مقصد آخرت نہ بیتا۔ اور ہما شہید کہ بظاہر شہید بی، جنگ بی، گڑا آئی گوشی تو چی کتا؟ گوشی ما وتی جان فدا کتا۔ اللہ تبارک و تعالیٰ گوشی تو وتی جان ضرور داتا، بلے تئی مقصد ہمے بیتا کہ مردم واہ واہ بکناں، تئی بہادری تعریفا بکناں، درستاں چہ پیسر اے سئیناں جہنم ءَ دور دیگ باں۔ حالانکہ دنیا ءِ توکا اگر ایشانی نیت خالص بہ بی، دنیا ءِ توکا درستاں چہ شرتریں مردم، بہتریں مردم ہمیشاں۔